Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin wassalatu wassalamu ala asyrofil anbiya'i wal mursalin sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa ashabihi wa man tabi'ahum bi ihsanin ila yaumiddin amma ba'du. Datang ngersanipun bapak-bapak anggota jamiah Khatmil Quran bin Nadir ingkang kula hormati. Pertama monggo sarengan kita ngelahirakan puji syukur datang ngersanipun Allah Subhanahu wa taala. Dalu menika kita dari jamiah Khatmil Quran bin Nadir melaksanakan kegiatan rutinan tahunan Harla Khatmil Quran bin Nadir yang ke-27. Mudah-mudahan dalu menika dengan bersyukur kita sarengan datang ngersanipun Allah Subhanahu wa taala. Allah taala memberi barokah dan rahmat kepada semua anggota jamiah Khatmil Quran bin Nadir. Mudah-mudahan amin. Allahumma amin. Shalawat ma salam Allahumma shalli wa sallim wa barik ala sayyidina wa maulana Muhammad. Mugi kunjuk datang ngersanipun baginda Nabi Agung Rasulillah Muhammad sallallahu alaihi wasallam yang kita nanti-nantikan syafaatnya di kelak kemudian hari. Bapak-bapak yang kami hormati, dalam rangka Harla Khatmil Quran bin Nadir yang ke-27, kita semua sebagai anggota jamiah Khatmil Quran bin Nadir melaksanakan tugas tahunan, yaitu mengadakan haflah Harla Khatmil Quran bin Nadir yang ke-27 dengan Khatmil Quran dengan mengadakan tahtiman bersama di Masjid Jami' Baitur Rahman. Untuk itu mari kita berdoa bersama-sama dengan membaca ayat-ayat suci Al-Quran. Mudah-mudahan kita semua ini mendapat barokah dan karomah daripada Khatmil Quran pada malam hari ini dalam rangka Harla Khatmil Quran bin Nadir yang ke-27. Adapun fadilah dan barokah daripada Khatmil Quran bin Nadir, kita hadiahkan kepada pangkuan Nabi Agung Muhammad sallallahu alaihi wasallam wa ala alihi wa ashabihi wa ahli baiti ajmain dan juga kepada para aulia wa syuhada wal ulama wali Allah Subhanahu wa taala yang ada di Pulau Jawa pada khususnya Sunan Wali Songo, dan juga tidak ketinggalan pula kita wasilah memberi hadiah Khatmil Quran bin Nadir kepada para masyayikh min rijalil ghaib desa Pendem, dan juga kita hadiahkan kepada para masyayikh sepuh bini sepuh yang pernah memperjuangkan agama Islam di desa Pendem yang tercinta ini. Di antaranya yang pertama adalah Mbah Talam, Mbah Keramat, Mbah Langgi, dan juga disambung generasi seterusnya Mbah Asnawi, Mbah Bani, Mbah Tomo, Mbah Noto, Mbah Rifa, Mbah Rasiban, Mbah Sarjo, Kiai Ali Ridwan, Kiai Haji Ali Mahfud, dan Kiai Abu Basar Sangkal Putung. Kemudian kita hadiahkan juga para anggota jamiah Khatmil Quran bin Nadir yang telah mendahului kita, di antaranya adalah Bapak Sufaat, Bapak Bisri, Bapak Sofan, Bapak Muhammadun, Bapak Homsin, Pak Tamyis, dan Bapak Mas'udi. Dan juga Khatmil Quran bin Nadir, fadilah dan barokahnya kita hadiahkan kepada semua arwah-arwah yang sudah dibaca mulai sejak siang tadi sampai sore kemarin
sore tadi. Ugi datang sedaya ahli warisipun kita sarengan ingkang sampun sumari wonten alam barjah. Mudah-mudahan arwah-arwah ingkang kawula sebut asmanipun dan juga arwah-arwah yang telah dibaca namanya oleh panitia tadi mendapatkan rahmat dan barokah dari Allah Subhanahu wa taala di alam barzahnya, diberi rahmat oleh Allah berupa raudhah min riyadil jannah, mendapatkan syafaat dari Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam, dan juga mudah-mudahan mendapatkan barokah karomah syafaat daripada ayat-ayat suci Al-Qur'anil Azim dalu menika mudah-mudahan amin Allahumma amin. Karena waktunya hanya dibatasi karena rangkaian acara dalam rangka Hala Khatmil Quran bin Nadur dalu menika berlanjut sampai hingga ba'dal Isya nanti, maka dari itu marilah kita awali Khatmil Quran bin Nadur dengan bacaan istighfar terlebih dahulu. Bismillahirrahmanirrahim. Astaghfirullahal azim alladzi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilaih. Astaghfirullahal azim alladzi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilaih. Astaghfirullahal azim li wa lahum wa li jami'il muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat al ahya'i minhum wal ambat. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله صلى الله عليه وسلم لرضا الله تعالى وبشفاعة رسول الله صلى الله عليه وسلم وبختم القرآن العظيم ببركة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة سيدنا ونبينا وحبيبنا قرة أعيننا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وذريته وتابعين إلى يوم الدين, ثم إلى حضرة أبينا آدم وأمنا حواء وجميع الملائكة المقربين سيدنا جبريل وميكائيل وإسرافيل وإسرائيل وحملة العرش وجميع الملائكة المقربين والأنبياء والمرسلين صلوات الله وسلام عليهم أجمعين لله ولهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم آمين. وإلى حضرة إمام المجتهدين والمقلدين المفسرين والحديثين والصوفيين والفقهاء والعاملين, ثم إلى حضرة سيدنا ومولانا شمس القادر الجيلاني والإمام أبي الحسن الشاذلي وجميع الأولياء والعلماء أينما كان من شارق العدل مغربها في بريا بخريا, ثم إلى حضرة جميع الأولياء والعلماء في جاوة والمطرطة ونخصا إلى حضرة جميع الأولياء إلى أهل الكرام الحديثين أول من أدرك رحمة الله وأخمسنا الرنجاتي, ثم إلى حضرة أولياء الكرام بأحمد متمكين بروقه اسمه دلال السلام سلطان حضرته كان شمد الجليل, ثم إلى حضرة جميع الأولياء والعلماء من رجال الغاية في قريتنا بن ومن حولها قدس الله سرهم ونور درهم ويعلي درجاتهم ويعيد علينا من بركاتهم وأنوارهم وأسرارهم وأن في الدنيا والآخرة لله لنا ولهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الكبور من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات آبائنا وأمهاتنا وجدنا وجداتنا ومعلمنا وأستاذنا وشيخنا ومشايخنا وأهلنا ولورثتنا ولورثة هذه الجماعة ولورثة جميع
a'dha ijamiyati khatmil Quran bin nadar thumma ila khadati jamil arwa al maktubuna wal madkurun asma'um fi hadhihi sufah thumma ila khadati jamil arwa al maktubuna wal madkurun asma'uhum fi hadhil masakhif fida'an lahu minan nar wa hijaban lahu minan nar wa idukan lana wa lahu minan nar wa sidran lana wa lahu minan nar bi syafaati sayyidina wa maulana Muhammadin sallallahu alaihi wasallam wa bi barakati khatmil Qur'anil adzim lillahi lana wa lahumul fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء سجاجا لنخرج به حبا ونبادا وجنات ألفافا إن يوم الفصل ما كان ميقودا يوم ينفخ في الصور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصودا للطاغين مآبا لابثين فيها أقوابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حجابا وقد بآياتنا كذابا وكل شيء أحصيناه كذابا فذوقوا فلن نزيدكم إلا عذابا إن للمتقين مفاجا وحدائق وعنابا وكوائب أترابا وكأسا ضحاكا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربي مآبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا بسم الله الرحمن الرحيم والناجيات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا يوم ترجف الراتفة تتبعها الراتفة قلوب يومئذ واجفة أبصار وخاشعة يقولون إنا المردودون في الحافرة أئذا كنا عظاما نخرة قالوا تلك إذا كرة خاسرة فإنما هي زجرة واحدة فإذا هم بالسائرة هل أتاك حديث موسى إذ ناداه ربه بالوادي المقدس طوى اذهب إلى فرعون إنه طغى فقل هل لك إلا أن تزكى وأهديك إلى ربك فتخشى فأراه الآية الكبرى وكذب وعصى ثم أدبر يسعى فأشار فنادى فقال أنا ربكم الأعلى فأخذه الله نكال الآخرة والأولى إن في ذلك العبرة لمن يشاء مشهد خلقنا من سماء بناها رفع سمكا فسواها وأغطش ليلها وأخرج دخاها والأرض بعد ذلك دخاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربي ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى يسألونك عن الساعة أيان منساها فيما أنت من ذكرها إلى ربك منتهاها إنما أنت منذر من يشاء كأنهم يوم يرون لم يلبثوا إلا عشية أو ضحاها.
بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تسدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت أنوت لها كلا إلا تذكرة فمن شاء ذكر في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرار بررة قتل الإنسان ما أكثر من أي شيء خلق من نطفة خلق ثم سبيل يسر ثم مات فأكبر ثم إذا شاء أنشر كلا لما يقضي ما أمر فلينظر الإنسان إلى طعامه أنا سببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا والزيتون والنخل وحدائق غلبا وفاكهة وعبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قدرة أولئك هم الكفرة الفجرة بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا البخور سجرت وإذا البحار سجرت وإذا النفوس جوفجت وإذا الموءودة سئلت بأي ذنب قدرت وإذا السقف نشرت وإذا السماء قشطت وإذا الجحيم سعرت وإذا الجنة وجبت لمن أو ثم أخذ فلأوسم بالخناس الجوار الكناس والليل إذا أسلس والصبح إذا تنفس إنه لقول رسول كريم ذي قوة ذات العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم مجنون ولقد رأى بالفوق المبين وما هو على الغيب بدون وما هو من كل شيطان الرجيم فإن تتابون إن وإلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين بسم الله الرحمن الرحيم إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي سورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يسمعونها يوم الدين وما هم بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ يظن أولئك أنهم مبعوثون ليوم عظيم يوم يقوم الناس لرب العالمين كلا إن كتاب الفجر لفي سجين وما أدراك ما سجين كتاب مرقوم ويل يومئذ للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم إذا تتلى عليه آياتنا قل لا أساطير الأولين كلا بل ران على قلوب ما كانوا يكسبون كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون ثم إنهم لصال الجحيم ثم يقال هذا الذي كنتم به تكذبون كلا إن كتاب الأبرار لفي إليين وما أدرك ما إليون كتاب مرقوم يشهد المقربون إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون تعرف في وجوههم يسقون من رحيق محضوب ختام مسك وفي ذلك فليتنافس المتنافسون ومزاجه من تسليم من أين يشرب بها المقربون إن الذين أجرموا كانوا من الذين آمنوا يضحكون وإذا مروا بهم يتغمجون وإذا انقلبوا إلى أهلهم انقلبوا فاكهين وإذا رأوهم قالوا إن هؤلاء لضالون وما أرسلوا عليهم حافظين فاليوم الذين آمنوا من الكفار يضحكون على الأرائك ينظرون هل ثم الكفار ما كانوا يفعلون
بسم الله الرحمن الرحيم إذا السماء شقت وأذن الرب وحقت وإذا العظم مدت وألقت ما فيها ودخلت وأذن الرب وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يقول بلى إن ربه كان به بصيرا ولا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله الحمد لله ولا إله إلا الله والله أكبر ولله الحمد بل الذين كفروا يكذبون والله أعلم ما يعلمون فبشرهم بعذاب عليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج واليوم الموعود وشهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات المقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد إن الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير إن بطش ربك لشديد إنه يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فهل لمن يريد هل أتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله مرائي محيط بل هو القرآن مجيد في لوح محفوظ بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدرك ما الطارق النجم الساكب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق خلق من ماء دافق يخرج من بين السلم والترائب إنه على رجل قادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجر وما يخفى ويسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يشاء ويتجنب الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيى قد أفلح من تزكى وذكر اسم ربي وصلى بل تنذرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى بسم الله الرحمن الرحيم هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نار حامية تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ نائمة لسيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة وأكواب موضوعة ونمارق مصفوفة وجرابي مبثوثة أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سنخت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذب الله العذاب الأكبر إن إلينا إيابهم
ثم إن علينا حسابهم ربي حسبنا حسابا يسيرا. بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر. ألم تر كيف فعل ربك بعاد ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك بالمرصاد. فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن. وأما إذا ما ابتلاه فقد عليه رزقه فيقول ربي أهانن. كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما. كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجاء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأن له ذكرى يقول يا ليتني قدمت لحياتي ويومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية وادخلي في عبادي وادخلي جنتي. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أينسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أينسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين فلقتحم العقبة وما أدرك ما العقبة فك رقبة أو إدام في يوم ذي مسغبة يتيما ذا مقربة أو مسكينا ذا متربة. ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشأمة عليهم نار مؤصدة. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما ضحاها والنفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها. كذبت ثمود بتقواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فقد كذبوه فانقروها فدمدم عليهم ربهم بذنب فسواها ولا يخاف عقباها. بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسر لليسرى وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسر للعسرى وما يغني عنه ماله إذا تردى إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنب الأنقى الذي يؤتي ماله يتجكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربي الأعلى ولسوف يرضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.
La ilaha illallah wallahu akbar walillahil hamd. بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددنا أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم يعده لنسفعا بالناشية ناشية كاذبة وخاطئة فليدع ناديا سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام يا حتى مطلع الفجر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم لم يكن الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتي يوم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك الدين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يستر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات سبحا فأثرن به نقعا فبسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم
القارية ما القارية وما أدراك ما القارية يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه خافية وما أدراك ما هي نار حامية لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والعشر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ويل لكل همجة لمجة الذي جمع ماله وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الخطمة وما أدراك ما الخطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في عمد ممددة لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل وجعلهم كعشب مأكول لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف وليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماءون لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد
La ilaha illallah wallahu akbar walillahil hamd. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu كفاً أحد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. رب اغفر لي ولوالدي وللمؤمنين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسي السماوات والأرض ولا يعود حفظهما وهو العلي العظيم. فاستغفروا ربكم إنه كان غفارا. أستغفر الله العظيم. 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 أستغفر الله. أستغفر الله العظيم. أستغفر الله العظيم. إن الله غفور رحيم. أفضل ذكري فاعلم أنه لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله على محمد على محمد صلى الله على محمد صلى الله على محمد صلى الله على محمد صلى الله على محمد صلى الله
ala Muhammad sallallahu ala Muhammad sallallahu ala Muhammad sallallahu alaihi wasallam subhanallah wa bihamdihi subhanallahil adzim subhanallah بحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده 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 سبحان الله العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لله ولهم الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى اله وصحبه الرسول اجمعين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين حمدا يافي نعمه ويكافئ مجيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك الصلاه والسلام عليك يا حبيبنا يا رسول الله اشفع لنا اشفع لنا واشفع لهم ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباده الصالحين اللهم يا الله ولك الحمد وليك المستكى وانت المستن بلا حول ولا قوه يا بالله العلي العظيم اللهم يا الله يا إلهنا وإله كل شيء الله تقبل وأرسل وبلغ ثواب ما قرأنا من القرآن العظيم بلا ختم وما استغفرنا وما أهلنا وما صلينا وسبحنا ياتية واسعة رحمة أجلة وبركة شاملة إلى حضرة سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وإلى حضرة أبينا آدم ومن أخوات جميع الملائكة المقربين والأنبياء والمرسلين والشهداء والصالحين والعلماء العاملين والفاسقين والحديثين والصوفيين والفقهاء العامين وإلى حضرة سيدنا ومولانا القطب الرباني شام القادر الجيلاني والإمام أبي الحسن الشاذلي وسائر سادات الصوفية المحققين عن مكان مشارق العدل المغربية في بريا بخريا وإلى حضرة جميع الأولياء والعلماء في جاوة والمطروت ورسالة أولياء الكرام أدسي أول مرة رحمة الله وأخم سنة الجدي وإلى حضرة أولياء الكرام برحمة متمكن باروك وسمة الأسلام سنوات حضراتو قالنا شمن سير بجميل أولياء إلى الكرام في قرياتنا بن ومن حواليها قدس الله سرهم ونورد رحم ويولي درجتي ويعيد علينا من بركاته وأنوارهم وأسرهم والفتوة الدنيا والآخرة ثم إلى حضرة جميع الكبر من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات آبائنا وأمهاتنا وجدتنا وجداتنا ومعلمنا وأستاذنا وشيخنا ومشيخنا وأهلنا ولورثاتنا ولورثات أعداء جميع خاتم القرآن بالنذر اللهم اغفر لهم وارحمهم وعاف عافناهم اللهم يا الله تقبل وأرسل وبلغ ثواب ما قرأنا من القرآن العظيم بالختم وما استغفرنا وما أهلنا وما صلينا سبحنا يا الله هاتية لا خدت أهلي ورثتنا ولورثات هذه الجماعة ونخصوصا لا خدت من بنى ووقف هذا المسجد بيت الرحمن وأصول مبرم وإلى خدت جميع الأرواح المكتوبون والمذكورون أسماؤهم في هذه المصاحف فداء لنا وله من النار وحجابا لنا وله من النار وعتقا لنا وله من النار وسترا لنا وله من النار بشفاعة سيدنا محمد صلى الله عليه وسلم وبرحمة الله وببركة القرآن العظيم اللهم اغفر لهم وارحمهم وعافهم وعافهم اللهم اجعل قبورهم رادة من هذه الجنة ولا تجعل قبورهم غفرة من فارين برحمتك يا الله يا أرحم الراحمين اللهم أنس وشاتي في قبرنا وفي قبرهم اللهم ارحمنا وإياهم بالقرآن العظيم واجعله لنا ولهم إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته وأنا على الوان النهار واجعله لنا ولهم حجة يا الله يا رب العالمين صدق الله العلي العظيم صدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين ربنا تقبل منا إنك أنت السميع العليم اللهم ارزقنا بكل حرف من القرآن حلاوة وبكل جزء من القرآن جزء
jaa Allah marzukna bil alifi ulfah wa bil ba'i barakah wa bil ta'i tawbah wa bil ta'i tawbah wa bil jimi jamalah wa bil khai hikmah wa bil khai khair wa bil dali dalila wa bil da'i laka wa bil ra'i rahmah wa bil zai jakada bil sini sa'ad wa bil sini shiba wa bil suad wa sidqa wa bil da'i diya wa bil ta'i tarawah wa bil da'i dhufra bil a'in ilmah wa bil ghayni gina bil fa'i falakha wa bil kafi kurba wa bil kafi karama wa bil lamin ufa wa bil mima'idah wa bil nunin nura wa bil wa'yusta wa bil hidayah bil yaqina Allahumma anfa'na wa iyyahum bil Qur'anil Azim warfa'na wa iyyahum bil ayati wa dzikril hakim wa taqabbal minna qira'atana wa tajawwaz anna ma kana fi tilawatil Qur'an min khata'in aw nisyanin aw tahrifi kalimatin an mawadiha aw taqdimin aw ta'khirin aw ziyadatin aw nuqsanin aw ta'wilin ala ghairi ma anzaldahu 'alaihi aw raibin aw syakin aw sahwin aw su'il han aw ta'jilin inda tilawatil Qur'an aw qasin aw sur'atin aw jaglisan aw waqfin bi ruku'in ayat kamin begun matgom ayat hal begun bayan Aumatin autasitin aumjatin aujatmin aurabin biqir makatabu akillati rohbah waruhbatin dayatir rahmah wa ayatil adab wa filana walakum ya Allah rabbana wa kum lama syahidin Allahumma nabir kulubana bitilabatil Qur'an wa jajin akhlakuna bil Qur'an wa najjina wa iyyahu minan nar bil Qur'an wa dakhilna wa iyyahu fil jannati bil Qur'an Allahumma ja'alil Qur'an lana fid dunya qarina wa fil qabri munisa wa ala sirati nura wa fil jannati rafika wa minan nar sita ujaba wa lil khairati kulliyatin lillah waktubna ala tamam barisukna adam bil qalbi wal lisan wa khubbil khair wa sadah wal basharati minal iman Allahumma ja'alna wa ahlana wa awlatana wa zuriyatana wa talamidana wa jamaatana ya Allah min alil ilmi wa amalabi wa alil khairi wa alibadah wa alita'ah wa alidikri wa alil quran wa alil quran wa alil quran wa alil sunnati wal jama'ah wa latajalla wa iyahum lalbita wa syar wa tukyan ya Allah ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا تقيما اللهم ارفعنا عن الوباء والغلاء والشدائد والفتن والامراض والبلاء والمنكر ما ظهر من بطن من بلدتنا من قريتنا بندم ومن بلدتنا إندونيسيا وسائر بلاد المسلمين أما إنك لشيء قدير اللهم سلمنا وإياهم ارحمنا وإياهم اهدنا وإياهم ارزقنا وإياهم خير الدنيا والآخرة إنك لكل شيء قدير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا وإياهم الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا غفار يا غفار وصلى الله على محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم سبحان رب Bika Rabbil Izzati Amma Yasifun Wasalamun Alal Mursalin Walhamdulillahi Rabbin Alamin Lillahi Walahumul Fatiha A'un Billahi Min Ashram Kirang langkipun Yuhun Akipun Samudra Pangapunten Wassalamualaikum Warahmatullahi Wabarakatuh. Sayyidina Muhammadin wa ala ali Sayyidina Muhammad ya Oh.
بك بشر الله بك بشر الله السماء فزيدت وتطوأت مسكا بك الغبراء حبيبي يا محمد يا صديقا في رواد يا أحمد يا مؤيد يا حبيبي من الفرد الصمد يا حبيبي يا محمد يا صديقا في رواد يا أحمد يا مؤيد يا حبيبي من الفرد الصمد يا حبيبي يا محمد يا صديقا في روادي يا أحمد يا مؤيد يا حبيبي من الفرد الصمد يا حبيبي يا محمد يا صديقا في روادي يا أحمد يا مؤيد يا حبيبي من الفرد الصمد يا صديقا يا من حبه ربي بالطيب العطاء يا من حبه ربي بالطيب العطاء يا حبيبي يا محمد يا صديقا في روادي يا أحمد يا مؤيد يا حبيبي من فتح الصمد Yeah.
dunia imani ayam hulumau fi asika naitu kalamau dunia أحياك سعيدا مبتسما بقلبي وارضى أمتك هب لي هدايا أو ترجايا هب لي هدايا أو ترجايا ربه بذكرك